السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجے جوڑ و وش ئے۔ مرچی شمے واستا ما آرتا نوکیں شلوارے پر، باز اسٹائلش لگنتے، جیسے شمارا اسکرین سرا شو بوگا ایں۔ انو ہمے ڈیزائن کہ شمارا اسکرین سرا شو بوگا ایں، اے باز خوبصورت ایں، باز یونیک اور ہمیچو ایکسپینسو بھی استیں۔ ادا ما لہتیں سمپل ڈیزائن شو کتگاں کہ شلوار پر چو سمپل دوچگ بنتیں۔ اے ہم وشاں، بلے مرچاں نیو نیو اسٹائلے شلوار پر در اتکگاں، سو مردمانی رجحان ہما نیمگا زیادہ ایں۔ ایشاں چہ بازیں ڈیزائن شما نہ دوچائینتہ باں، سو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اگر شما منی چینل توکا نیو ئے، گڑا منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن بٹن بجنے، اے بالکل فری ایں۔ اور منی ویڈیوزانا لائک اینڈ شیئر بکنے اور منا کمنٹ بکنے۔ اگر شما ذہن توکا کوئی بھی کوئسچن کیتے اباؤٹ my videos content, اور منی یک ہبرے ہمیشہ یاد بکنے کہ اگر شما دوچگرانا وتی گداں دئے دوچگا تو لازمی ماہے سرا، دو ماہے سرا بار بار جستا بکنے کہ گدانی بندیگ شمے مرضی مطابقاں، شلوارانی پر چاہے بباں، چاہے دوچ ببنتے، شمے مرضی مطابقاں یا اناں، شمارا ہما ٹائما خبر چلی۔ اے ہبر من وتی پرسنل ایکسپیرینس چہ شمے گونا شیئر کنگا اوں، چیا کہ ہما گدانی باری ءَ کہ من جست پرس نہ کتا، آیانی توکا بازیں انچیں چیز بوتگاں جو منا پسند نیتکگاں۔ جیسے باز سمپلیں اور کوہنیں شلوارے پر بوتگاں جو وقتا مردماں دوتکا گورا کتگاں، بندیکانی رنگ دگہ بوتگاں یا چکن مشین ءِ سرا بوتگاں۔ مرچی واستا ہمیچو شیئرنگ کافی ایں۔ انشاءاللہ باندا ملیں یک نوکیں ویڈیو گونا و یک نوکیں ٹاپک سرا گاسپ کنیں۔ Thanks for watching and اللہ حافظ۔